نصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آله وصحابه وبارك وسلم الله رب محمد صلى عليه وسلم نحن عباد محمد صلى عليه وسلم وأحسن منك لم تركت عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وسلموا تسليما كثيرا كثيرا الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا نبي الله الصلاة والسلام عليك يا قائد الغر المهجلين وعلى آلك وصحابك يا عالم ما كان وما يكون الصلاة والسلام عليك يا أكرم الأكرمين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين محمد مصطفیٰ آئے محمد مصطفیٰ آئے بہاروں میں بہار آئی محمد مصطفیٰ آئے بہاروں پہ بہار آئی یا رسول اللہ محمد مصطفیٰ آئے بہاروں پہ بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار بار جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مگر آئی تو لے کر رحمت پرور